بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا السلام عليكم. الكور ديال اليوم غيكون على تربية القنية ولا تربية الأرانب لكن كلتر. أول شابيتخ غادي نقراه اللي هو تعرف على الأرنب ولا تعرف على القنية في كونيسونس افيك لو لابان. Nous espérons que vous soutenez de plus en plus notre chaîne par abonné, activez la cloche puis mettre j'aime, comme nous attendons vos commentaires, et aussi n'oubliez pas que vos amis et collègues partagent le cours avec eux afin qu'ils en bénéficient également. Alors, le lapin est un mammifère autrefois classé dans l'ordre des rongeurs, mais finalement classé dans celui dit lagomorphe, lièvre et lapin, etc. C'est un animal à mort crépusculaire et nocturne. Constructeur de terriers en pleine nature. Avant la mise bas, la femelle construit un nid avec ses poils et les matériaux secs de son environnement, par exemple l'herbe ou les feuilles sèches. C'est aussi un animal calme, peu brillant, docile et qui aime être traité avec beaucoup de douceur. القنية هي واحد الحيوان جديد تم تصنيفه سابقا في ترتيب القوارض ولكن تم تصنيفه أخيرا في رتمة لاغومورف أرانب والقنيات. هو واحد الحيوان ذو عادة شفق الليل بين بنات الجحور في البرية وقبل ما تولد كتبني الأنثى عشاً العش ديالها من الشعر ديالها المواد الجافة من البيئة ديالها العشب والأوراق العشب الجاف والأوراق. وهي أيضا واحد الحيوان هادئ محبب يحب أن يعامل بلطف شديد. Les caractéristiques externes du lapin domestique se présentent comme l'indique dans la figure. Comme vous voyez, تظهر الخصائص الخارجية للأرنب الداجن كما هو موضح في الشكل اللي قدامكم. هاد لي فيغور هادو اللي بغيت نصيفطهم لكم من بعد ماشي مشكل. غنخليو لي كومونتير لتحت ولا في لاباج فيسبوك نصيفطهم لكم. Alors, les races de lapins. Sur la lettre l'aranib, les différentes races de lapins se distinguent en fonction de la nature et de la couleur de poils et de format de l'animal. مختلف سلالات الأرانب كتميز حسب الطبيعة واللون الشعر وحجم الحيوان. D'après la nature de poils, حسب طبيعة الشعر للفيرة. Les races ordinaires sont caractérisées par la présence de poils de bourre environ 2 cm et de poils de jarre nettement moins nombreux mais plus épais et plus longs 3 à 4 cm. Les jarres sont aussi parfois appelées poils. Sous la lettre l'adie, c'est mis pour ajouter des jarres. Le zrab qui est tol de 2 cm, ou le fera, ou le fera, ou أقل بكثير من شعر الجاف وكيكون واقف ولكن غليظ وطويل اللي كيوصل الطول ديالو 3 حتى 4 سنتيمتر. كيتسمى هذا الجاف احيانا باسم شعيرات الحراسة وهذا مثال على هذه السلالة. Les races aux races dites à poils sont rares. مرازي sont les races aux bourres et jarres ont la même longueur 2 cm donnant un aspect velouté à la fourrure. الريكس اللي كتشوفوها دابا ولا سلالة معروفة باسم الشعر القصير هي سلالة تيكون الفرق ديالها من نفس الطول 2 سنتيمتر اللي كيعطي الفرق ديالها واحد المظهر فولوتي يعني باللغة العربية مخملي. لي غاس الين لي زانغورا كي فورنيس دي بوال دو 5 à 6 سنتيمتر دو لونغور اون ريزون دو ليبيسور دو سو بلاج اون فان دو بوس. لي لابان دو سو تيب سيبورت تري مال دي فورت شالور. سلالة الصوف للسلالات المصوفة اللي كتعرفوها باسم الأنغورا اللي كتوفر على شعر طويل ما بين 5 حتى 6 سنتيمتر ونظرا للسمك الغلظ ديال هذا الشعر هذا فيها نهاية النمو ما كتقدرش هذه الأنواع ديال القنية تحمل الطقس الحار اللي سخون بزاف. دو بليس il existe une gamme très variée de couleurs de cheveux et de distribution de couleurs comme nous vous le montrons sur la photo. إضافة لهذا هناك مجموعة من متنوعة من لون الشعر وتوزيع الألوان كما سنبين لكم في الصور. Nous allons vous montrer différents types de distribution de couleurs chez le lapin. Nous vous donnerons un exemple de la race pour chacun des 8
des 8 types de distribution de couleurs. كاين ثلاثه الانواع ديال التفريق ديال الالوان بالنسبه للانواع ديال التوزيع. سنعرض لكم نوع واحد مختلف لتوزيع الالوان في الارنبي والارانب والقنيه ونقدموا فيها سلالة واحدة على كل نوع من انواع توزيع الالوان الثمانية. اول نوع اللي هو اغوتي سوفاج ولا غاسميسا نورموند. ثاني نوع اغوتي بيكولور سلالة سميتها فونوار. ثالث نوع اغوتي هاركلين سلالة سميتها جابوني. الرابع النوع اللي هو بيغمو اكستريميتي سلالة سميتها الغوس ولا البتيغوس. خامس سلالة هي الانكولور سلالة سميتها الاسكا. سلالة ستة ارجنتي النوع السادس ارجنتي سلالة سميتها البتي ارجنتي نوار. سلالة سابعة تيب سابع النوع السابع هو الباناشي بلاكي سلالة سميتها هولندي نوار. الباناشي تاشتي هو اخر نوع الثامن ثمانية سلالة سميتها جيون بابيو. كاين انواع اخرى من هاد بحال ما هادو سلالات واحد اخرين من اللي عند تيكون عندهم تقريبا بحال الكولور بحال ما تيكون مختلفين في الكولور والسلالات كتبدل السمية ديالهم. دابخي لو فورما شي لو لابان لي فوميل بريزونت جينيرالمون اونتر 2-10% دو بلي كو لي مال حسب الشكل. في القنية الإناث كتوزن بشكل عام ما بين 2-10% أكثر من الذكور يعني كتزيد عليه ما بين 2-10%. On va commencer par les petits races. Les petits races de mâles. Le mâle adulte pèse moins de 3 kg. Sur le Sahara, il y a un dakar le balèr à quel moment de 3 kg. En gros, comme ça, ce sont par exemple le petit russe, argenté anglais, le feu noir. Leur conformation est excellente. Leur précocité bon, leur chair fine. Les chèques d'yalom qui sont bien, ou qui sont bien, ou les lèches d'yalom qui sont rares. Les races moyennes. Le mâle adulte pèse de 3 à 5 kg. 5 kg. Sur les lèches moutawassita qui sont des cardiales bérères, mais bien 3 à 5 kg. On croit comme il le fauve de Bourgogne. Le New-Zélandais blanc, le Californien. Ce sont des races commerciales par excellence. Bon, précocité, forme correspond à la demande en pays d'Afrique, conformation satisfaisante, chair fine et dense. Sous la tigérie, même si elle est en train de se faire, chaque lien qui soit formé à la petite ville d'Afrique, le شكل ديالها مرضي ساتيسفيزونت والحم ديالها رطب وكثير. لي غاس جيونت لي مال ادولت او ان بوين فيف دو 5 ا 7 كيلوغرام. سلالات العملاقة الذكور البالغين يوزنوا ما بين 5 حتى 7 كيلوغرام او اكثر. كمثال لو جيون بلون دو بوسكا كما كتشوفوا le bélier français et le géant de Flandre. De croissance relative lente, possède une chair longue aux graines grossiers. Ils fournissent des viandes dites de fabrication pâté. Les rillettes, les ketchoufons, d'ailleurs, un doigt pâté, un doigt rillette. Elles sont souvent assez peu prolifiques. هاد لي غاس لي قلنا دابا لي غاس جيونت تتمنى كتكبر بتقيله ببطء ولكن اللحم ديالها لا في اللحم ديالها واحد الحبيبات قاصحه شويه وتوفر على ما يسمى اللحم تصنيع اندستريال وكيصنعوا منها الباتي والريليت. الباتي هو اللي كاين على الجهه اليسريه والريليت هي اللي كاينه في الجهه اليمنيه. لي بغا دي غيسيت كيفاش كيتصاوبوا شي مشكل حتى هما يخليوه في كومونتير ولا يصيفطوا لنا في الباج فيسبوك نقولوا
هنا نصيفطوا لهم لي غوسيت كيفاش كنساو. وغالبا ما كتكون غزيره الانتاج كتوفر بزاف. بوغ لا برودكسيون دو فيوند كوميرسيال اي لي غار ديتيليزي دي راس بيغ. لو بلو جينيرالمون سو سون دي كروازمون اونتر لي دي لين سبيسياليزي بار سيليكسيون اي اوسي اونتر. Par exemple, des races californiennes et néo-zélandais qui sont le croisement entre la Californie et néo-zélandais, qui sont le croisement industriel. Les intérêts de l'homme tigéré sont nadir et sirdam sur la tnaqia. Mais qui s'amène des races pures. Chaque l'âme a des tiagines qui sont mobiles, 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 qui sont industriel. L'appareil digestif de la peine, j'ai l'admis le qunia. La particularité du type digestif de la peine, il y a une mise à trace sur le jihaz l'admis le anab. Le lapin est un monogastré, ne possède qu'un seul estomac, par opposition au vin, les bovins ou là, les chèvres, les caprins, qui ont plusieurs estomacs, les moussicoïndom 4. Au sein de mammifères monogastriques, quelqu'un a les chiens ou les porcs, les clubs ou les chanazirs, le lapin se distingue par l'importance de son saïcon. Les dents de lapin poussent continuellement de 2 à 3 mm par semaine, contrairement à celles des chevaux qui ne poussent que 5 à 6 mm par an. Ou celle du ruminant qui ne pousse plus du tout après leur mise en place et les affûtes ont les fortons les unes contre les autres par des mouvements fréquents de mâchoire. La qniya هي احادي المعدة. نعاود نشرح باللغة العربية. احادي اللغة احادي المعدة عندها معدة واحدة على عكس الأغنام والأبقار والماعز اللي كتكون عندهم معدة متعددة كيكون فيهم 3-4 جيوب. في الثدية الأحادية كنلقاو الكلاب وكنلقاو الحلوف كما ذكرنا في الأول. كتتميز القنية بحجم المعي الأعور السايكوم كيكون عندها كبير. وبالنسبة للأسنان عند الأرانب كتنمو ديما يعني ما بين 2-3 ملمتر في الأسبوع على عكس الخيول اللي كتطوال عندها فقط ما بين 5-6 ملمتر في العام. والاسنان عند المشارات اللي ما كتنموش ما كتطوالش ما كتزادش على الاطلاق بعد انشائها. ملي كتزاد صافي كتحبس حتى كتمسح يعني كتحيد. يلبسهم ويثقلهم بفركيهم على بعضهم البعض بحركات متكرره للفكين يعني كيبقى يحكم مع بعضياتهم باش كينقص منها. L'appareil digestif de lapin est présenté par les deux photos ou deux figures comme vous voyez. Et tu me tiens d'un jihaz l'an mille arabes mille khalal sora tain ou chakil kama tara. Sora l'oula li al l'esser, l'appareil digestif de lapin qui sert en place. Sora sani schéma caractéristique les principaux éléments du système digestif de lapin. Had li figure ay wahed kif ma qelt li bgha shi haja yasifet liya. ونردو عليه ونصيفطوهم ليه. لا سبيسيفيتي اناتومي فيزيولوجيك دو تيب ديجيستيف دو لابان. الخصائص الصريحيه والفيزيولوجيا للجهاز الهضمي عند القنيه ولا عند الارنب. ابخي لوغ انجستيون دي بارتيكول اليمونتيغ سيجورن بريفمون دون ليستوما بروغريس دون لانتستان غريل اي سون اتاكي باغ لي سكريسيون دو لانتستان اي دو بانكريا. La bile provenant de foie facile, l'action des enzymes contenues dans les excrétions pancréatiques et intestinales, les éléments assimilables sont alors libérés et absorbés par la paroi de l'intestin. Cette première phase dure environ de 4 à 5 heures, 3 à 4 heures dans l'estomac, plus environ de 1 heure et demie de l'intestin grêle. من بعد الابتلاء كتبقى الجزء الطعام لفتره وجيزه في المعده كتقدم الامعاء كتوصل للامعاء الدقيقه وتتهاجم افرازات من الامعاء والبنكرياس. كتسهل واحد الماده سميتها لابيل اللي كنقول بالعربيه الصفراء الكبد عمل الانزيمات الموجوده في افرازات البنكرياس والامعاء. يتم بعد ذلك اطلاق العناصر القابله للامتصاص وامتصاصها بواسطه جدار الامعاء
تستمر هذه المرحله هذه واحد المده اللي كتراوح ما بين 4 حتى 5 سوايع، يعني 3 حتى 4 سوايع في المعده وساعه ونصف تقريبا في الامعاء الدقيقه. Les particules non digérées et les restes des sécrétions arrivent dans le cycle. Cycle ou le maïl galid ou le maïl ahwar ou le psran l'ahwar ou le hasaf kul wahd kiqoul. Ils sont attaqués par les enzymes des bactéries qui vivent et se multiplient des éléments assimilables aussi de l'activité des bactéries sont là aussi directement absorbés. كنصل ديك الجسيمات غير المهضومه وباقي الافرازات ديال هذا الاعور ولا المعي الغليظ، كتهاجم انزيمات ديال البكتيريا اللي كتعيش تما كتكاثر تما. يتم امتصاص العناصر القابل للاستيعاب فقط من نشاط البكتيريا مباشره تم هناك. après 12 heures à 18 heures le contenu de cycom est évacué dans le colon partie terminale de l'intestin. من بعد 12 حتى 18 ساعه كيتم اخراج محتويات ديال المسرى الاعور الى القولون وهو الجزء النهائي من الامعاء. selon du jour le colon va produire deux types de cordes اعتمادا على الوقت ديال اليوم. هاد القولون هذا كاين حتى جوج انواع ديال البري وجوج انواع ديال الروس دو لو كورون دو لا ماتيني دي كورد مول اي سايكوتروف اون فورم دي غراب دو 5 ا 10 بيتي بول enrobés de mucus et qui sont happés par le lapin directement à leur sortie de l'anus. صباح هذا البري كيكون رطب وناعم على شكل مجموعات غراب ما بين 5 حتى 10 الكريات صغيره كتكون مغلفه بواحد المخاط لزج يعني واللي تيتم امتصاصها من قبل الارنب للقنيه مباشره من فتحه الشرج. كاين عاوتاني دي كورت دير اوتر مومون فوقت اخر ايل سون روند ريش اون فيبر ايفاكي دون لا ليسير. كاين واحد البريو اللي كيكون قاصح في اوقات اخرى كتكون مدوره وغنيه بالالياف كتفرغ في ديك التفريشه ديال التبان ولا حسب شتي التفريشه اللي دايرين. لي كورت مول ريش اون اسيد اميني اي اون فيتامين سو روتروف دون ليستوما اي ايل سون تريتي كوم لو ريست دي زاليمون. De ce fait, une particule donnée très peu digestible peut faire plusieurs fois d'une jusqu'à 3 ou 4 fois le trajet bouche anus avant d'être éliminée dans une courte dure. كيتم العثور على فضلات طريه غنيه بالاحماض الامينيه والفيتامينات في المعده وكيتم معالجه تريتي معالجه ديالها بحال بقيه ديال الطعام. ونتيجه لذلك فان جسيما معينا قليل الهضم يمكن ان يجعل مرحله الشرج الفم عده مرات يعني كطول ديك المده يعني يمكن ما بين الفم والشرج يعني لانيس كطول ما بين مره حتى ثلاثه حتى اربعه المرات قبل التخلص منها على شكل فضلات يعني بري وقاص. سو كومبورتمون فيزيولوجيك كوندويز ا لا برودكسيون دو تيب دو كورت اي ا لا جيستيون دان سول سابيل لو سايكوتروفي. هذا السلوك الفيزيولوجي الذي يؤدي الى انتاج نوعين من الروس والابتلاع نوع واحد فقط كيتسمى السايكوتروفي ما عندهاش ترجمه باللغه العربيه لجنه الترجمات التغذوي سايكوتروفي يعني كيبقى يمشي ويرجع. ان بون فونكسيونمون دو لا سايكوتروفي اي ابسوليمون انديسبونسابل ا لا سونتي دو لابان. تو ديزون فونكسيونمون بو انتريني دي دياري بارفوا مورتيل. Parmi les facteurs jouant directement un rôle favorable sur la psychotrophie, on peut citer l'aide salim l'amaliyat psychotrophie daroriya lghaya lsihha dial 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 lqniya mumkin tadi ay khalal fiha lisal w hada lisal yqdar yehdad lhayat dial smitu yqdar yqtlha lqniya. من بين العوامل التي تلعب دورا ايجابيا بشكل نمو في السايكوتروفي ممكن نذكر هذا لو كالم une bonne ambiance générale de l'élevage avec une grande régularité au point de vue de l'éclairage et des interventions humaines des horaires de repas. Le هدوء والجو العام الجيد للتكاثر مع انصدام كبير من وجهة نظر الإضاءة يعني ديك الدوخة سيكون التدخلات البشرية تكون مرتبة يعني جداول الوجبات يعني ماشي كل مرة ندخل وقت ما بغيت نعطيهم تكون داكشي مضبوط. Une densité modérée dans les cages d'engraissement. Le cataphase, c'est quoi? C'est qu'on met tout à l'heure dans l'aqfas de la semaine.
La qualité de l'abreuvement, une eau de qualité en permanence, une eau que l'éleveur accepterait de boire lui-même. J'ai oublié de dire les chrèves. نوعية المياه في جميع الأوقات خاص تكون مزيانة وداك الماء اللي نعطيو قنية خاص يكون المربي هو خاصو يقدر يشربو حتى هو La composition de l'aliment, en particulier l'équilibre protéines, fibres amidon et qui est tout particulièrement déterminante dans le bon fonctionnement de sa icône. Ce qui est le rida, la sime de tawazen bébé, le protéine ou l'alief ou l'nacha. Protéines, fibres amidon. Ou amar hasim, بشكل خاص الاداء السليم ديال السايكوم ديال المصران الاعور او المعي الغليظ دابا نخليكم مع فيديو ديال تشريح الجهاز الهضمي عند القنية دي سيكسيون دو لاباغاي ديجيستيف دو لابان L'alimentation ou la tardive. Le nombre de prises de repas est évalué entre 20 à 30 fois par jour et notamment la nuit. Et si vous avez un nombre de wajabats, vous avez un nombre de 20 à 30 fois par jour et le khousous est un nombre. La quantité moyenne d'aliments consommés par jour, aliments secs distribués à volonté et متوسط. كمية الطعام المستهلكة يوميا يعني الطعام الجاف الموزع حسب الرغبة كيكون 150 حتى 350 150 à 350 غرام par la pin suivant son stade physiologique 150 حتى 350 غرام لكل أرنبة حسب مرحلتها الفيزيولوجية et 100 à 120 غرام par la peau en engraissement ما بين 100 حتى 120 غرام لكل أرنب عند التسمين يعني في مرحلة ديال التسمين لو لابان est un gros consommateur de potable en particulier les lapins allaitantes et là les lapins en croissance la consommation d'une femelle allaitante
et de près de 1 litre par jour, celle d'une femelle avec ses petits, et de 1 litre et demi à 2 litres par jour. تعتبر القنية مستهلك كبير للماء للشرب مياه الشرب خاصة الأرنبات المرضعات والأرانب اللي في طور النمو اللي كيبلغ استهلاكها الأنثى المرضعة ما يقارب لتر في اليوم وأما الأنثى اللي عندها الصغار ديالها ما بين لتر ونصف حتى 2 لتر في اليوم لا reproduction et l'élevage des jeunes تكاثر تربية صغار Les différentes caractéristiques sont, nous savons les yarns de femelle à ovulation provoquée par la saillie. La lapine est une femelle non cyclée. L'ibada and l'inès, gestation 31 jours en moyenne. Quelque 30 à 32 jours. Mudat l'hamel عندها الانثى كتوصل 31 يوم في المتوسط ما بين 30 حتى 32 يوم. Âge de la femelle au premier accouplement environ de 5 mois. عمر الانثى عند التزاوج الاول كتكون خاصها تكون عندها تقريبا 5 شهور. Âge de mâle au premier accouplement environ de 6 mois. يعني كبر من الانثى بشهر يعني عمر الذكر عند التزاوج اول تزاوج حوالي 6 شهور نومبر دو لابورو على نيسونس باغ جيستاسيون 1 à 12 يكون ما بين 1 حتى 12 5 à 7 او موين عند الارنبات عدد الارانب عند الولاده لكل حمل كيكون ما بين 1 حتى 12 وفي الموين المتوسط ما بين 5 7 في المتوسط نومبر دو فاميل باغ مال 8 à 9 فاميل باغ ان مال عدد الاناث لكل ذكر كتوصل تراوح ما بين 8 حتى 9 اناث لكل ذكر بعض المرات تقدر تكون حتى 10 ميزبا دو لابورو ني او غلابر اي افوغل على موتريسيتي اموتريسيتي تري في ريدويت ملي كيتولدوا هاد الارانب ولا هاد القنيات كتكون عاريه يعني صلعه وهميه ولا مهارات حركيه منخفضه للغايه ما كتقدرش تحرك بزاف اريتمون اكسكلوزيف دي بتي باغ لا مير بوندون لي برومي 18 à 20 jours environ puis alimentation mixte les plus aliments solides à partir de la fin de la troisième semaine de الرضاعة الطبيعية الحصرية كتكون من قبل الأم لأول 18 حتى 20 يوم ونحو ذلك يعني تقريبا بحال ما هكا بعد ذلك كيكون الحليب زائد الطعام يعني الرضاعة وعاد الطعام قاصح من نهاية الأسبوع الثالث من العمر نومبغ دو جيستاسيون باغ أون إي باغ فوميل 5 أ 7 عدد مرات الحمل في السنة لكل أنثى ما بين 5 حتى 7 غوميز أو مال 10 à 12 jours après la mise bas ou après le sevrage de la gestation précédente. Slim Dakar Bada Hashra Hatal Nas Yomin El Bouleta ou Bada Fetam El Hamil Sabi. Sevrage des jeunes classique 35 jours après la mise bas, mais possible sans problème de 28 jours. Fetam ديال لي جون كيكون تقليديا يعني هذا ما حتى 35 يوم من بعد الولاده ولكن ممكن انه ماشي ما فيهش مشكل انه من بعد 28 يوم انستالاسيون دي جون سوفري دون لي دي كاج دونغريسمون خاص يتوضعوا من بعد في الارانب في الفطومه في الاقفاص ديال التسمين ريبروديكسيون ستيمولي باغ لا لوميير 12 à 6 heures de lumière par jour يعني سكاتور كيتحفز يعني ستيمولي كيتحفز بالضوء يعني خاص على الاقل تكون 14 حتى 16 ساعه ديال الضوء في اليوم ديغي موين دو برودكسيون دي فيميل 1 à 2 ans متوسط وقت الانتاج للانثى ما بين عام حتى العامين لونفيرونمون اولا المحيط ولا البيئه برودكسيون de déjection
formée de croûte dure et l'urine est recueillie périodiquement mais utilisable comme engrais. En moyenne, 10 kg par lapine produite et par an. نتاج فضلات متكونه من فضلات الصلبه والبول يتم افراغها بشكل دوري يعني خاص تكون ضروره تنقيه ديال القنيه ولكن يمكن استخدام هاد الفضلات كسمد في المتوسط كتنتج لنا كل قنيه 10 كيلوغرام سنويا الفاج افير الابري انويزيبل شيان chat, serpent, rat, etc. C'est une tarbiya baïdana à l'FS, club, qitat, l'hnash, l'firan, l'akhir. Installation du lapin à l'abri et de la chaleur et du soleil. On cherche une atmosphère bien ventilée en évitant les courants d'air fortes. Modèle aranib baïdana al-harara ou shams. والبحث عن جو جيد اللي هو كيكون فيه تهويه جيده وتجنب تيارات الهواء القويه اللي كيكون داخل كلكو شيفر بعض الارقام لافونت انترفيان ا لاج دو 3 ا 4 موا سوا تتم عمليه البيع في سن 3 شهور حتى 4 شهور كتكون 35 35 jours de la naissance au sevrage, puis 60 à 90 jours d'engraissement, comme ça, les signes, le wilada et le fetam, summa, stin, tel signum, une bête d'ilsmin. Poids à la vente, 2 kg à 2 kg et demi en poids vif, en moyenne. Le wazn indelbe. ما بين جوج حتى لجوج كيلو ونص في يعني الوزن الحي في المتوسط يعني في الموين نومبر دو لابان فوندي باغ فوميل اي باغ اون 25 ا 35 لابان عدد الارانب المباع لكل انثى في السنه كتتراوح بين 25 حتى 35 اون بتيت غومارك هاد لي دوني كيبقاو فاريي يعني ممكن يتغيروا على حسب لاغاس وعلى حسب لاج ديال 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 لابين وعلى حسب لونفيرونمون اللي ترباو فيه الارانب تيرمينولوجي او بعض المصطلحات لا كينيكولتور ولا كينيكوليكولتور لي دو تيرم سون كوريكت اي لونسومبل دي سيونس تكنيك et pratiques permettant l'élevage de lapins domestiques. Quiniculture ou la quiniculiculture, c'est un mot de l'éducation. C'est un mot de l'éducation, de l'éducation et de l'éducation qui permet de faire l'éducation de l'éducation ou de l'éducation domestique, c'est l'éducation. Le quiniculteur ou quiniculiculteur ou éleveur de lapins. Et la personne conduise l'élevage. Cuniculteur ou la cuniculiculteur ou murabbi al-aranib, l'éleveur de lapin ou le chef qui compte tarbiya. L'unité de mesure en cuniculture est la femelle reproductrice ou la cage mère. Pour toute opération de recensement de cheptel, il faut évaluer l'importance des troupeaux en cage mère ou en volume reproductrice. La cage mère est une cage équipée d'une boîte à nid dans laquelle une lapine élève ses petits jusqu'au sevrage. Il faut au moins une cage d'engraissement par cage mère et plus généralement 15 à 18 cages d'engraissement par 10 cages mère. هذه الانيتي دو ميزير وحده القياس في تربيه الارانب هي الانثى الولود او القفص الام في اي عمليه تعداد للشبتيل يعني التروبو ولا كنقولوا قاطع يجب تقييم حجم هذه القطعه الام للامهات واقفاص الام او في تربيه الاناث قفص الام هو قفص مجهز بعلبه العشب الني بوطني
عش حيث عش حيث تلد الأرنبة أو القنية وتربي صغارها حتى الفطام. هناك حاجة إلى قفص، تسمين واحد على الأقل لكل قفص أم، وبالشكل عام ما بين 15 حتى 18 قفص تسمين لعشرة أقفاص الأم. Pour toutes vos questions, vous pouvez nous contacter via notre page Facebook Education Academy. Merci. Nous vous remercions de votre attention. N'oubliez pas de vous abonner, activer la cloche, puis mettez j'aime, et nous attendons vos suggestions. Et n'oubliez pas non plus que vos amis et collègues partagent la vidéo avec eux afin qu'ils en bénéficient également.